يتقدر بيتقدش شمه ربه بيعل ما دي براخي عوته غي يمنيخ ملخوته بيسمح فرقانه غي قارب مشيحه حي خانوم يومي خان وحي بخال بيت إسرائيل بعلو بزمن قريب وإبرو آمين شبير أبو درد لما من إبراخ ويت بقر ويت روما ويت نس ويت هدر ويت علي ويت هلل شما ديكون شابريخو لعنا من كل بخاتة شيرتا تشبه حتى فيني حمتا ده أميرة بعلمة ואימרו אמן והוא רחום יכפר עוון ולא ישחית והרבה להשיב אפו ולא יאיר כל חמתו אדוני יושע המלך יענה מיום קוראנו